ڪاٿي هئي رات ماجد؟ ها اوطاق تي ئي هيس. ڪجهه پري جا دوست اچي ويا ها. انهن سان ڪچهري ڪندي ڪندي خبر ئي نه پئي رات گذري وئي. اهڙا تنهنجا ڪهڙا دوست آيا هيا ماجد جو تون رات سڄي گهر به نه اچي سگهين؟ چيم نه دوست هئا. دوستن سان ڪچهري ۾ توکي گهر به ياد ڪونه آيو؟ هر ڳالهه تي بحث ڪرڻ لازمي آهي؟ مون کي خبر آهي تون منهنجي ڳالهه جو جواب ڪونه ڏيندين. آخر پٽ ڪنهن جو آهين؟ ماء جي رڳ ته هوندئي نه؟ امينه هر ڳالهه ۾ امان کي وچ ۾ نه آڻ. ها ها ڏي مون کي دڙڪا. نڌڻڪي سمجهي منهنجا نصيب ڦٽا جو مان هن گهر ۾ آيس. امينه دڙڪا ڪونه ٿو ڏيان، سمجهايان ٿو توکي. جيڪڏهن مان ايڏي ناسمجهه هيس ته مون سان شادي ڇو ڪيئي؟ تون سمجهين ڇو نٿي امينه؟ ننڍڙي ننڍڙي ڳالهه کي ايڏو وڏو نه ڪر. تنهنجي انهن ڳالهين جي ڪري گهر جو ڪيڏو ماحول خراب ٿئي ٿو. مان ٿي هن گهر جو ماحول خراب ڪيان ته پوء مون کي ڇڏي اچ ۽ پنهنجي ڀيڻ کي وٺي اچ ته هن گهر کي اچي سنڀالي. امينه دعا ڪر ته اهڙي نوبت نه اچي نه ته ڏاڍو پڇتائيندين. پڇتايان ته هاڻي ٿي. تنهنجي ماء مون سان نونهن وارو نه ساهيڙي وارو سلوڪ ٿي ڪري. امينه امان جي دل ۾ نه ڪر. هوء منهنجي ماء آهي ۽ تنهنجي به ماسي آهي امينه ۽ ماسي جو ته ماء وارو درجو هوندو آهي. ماء، ماء اهڙي هوندي آهي ماجد، تنهنجي ماء مون سان سڄو ڏينهن وير وجهي ويٺي آهي. جيڪڏهن منهنجي ماء اهڙي هجي ها ته مان ان کي زهر ڏئي ماري ڇڏيان ها. امينه! ٻيهر جيڪڏهن هڪ لفظ به منهنجي ماء جي باري ۾ چئي، مون کان وڏو ڪير نه هوندئي. جهڙي وقت گهر ۾ اچ، هن جون دانهون کٽڻ جون ئي ناهن. ڪونه ايندي ڪرن، ان جو انتظار ئي اجايو آهي. اچڻو هجيس ها نه ته اچي وڃي ها. ٿي سگهي ٿو ان کي ڪا مجبوري ٿي پئي هجي يا ڪو ٻيو مسئلو ٿيو هجيس جنهن ڪري نه اچي سگهي آهي. ها منهنجو ڪم آهي ڪرن جو انتظار ڪرڻ، سو ته ڪيان ٿو. باقي محبوب جي آ مرضي. مان ته پنهنجا واعدا پاڙيان ته مون تي محبت ۾ ميار نه ٿي پوي. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.